الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وشافعنا ونافعنا ونورنا ونور ربنا ومحبوبنا ومحبوب ربنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وآل بيته وأزواجه وأبنائه وبناته وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين، والحمد لله رب العالمين. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، ارے حشر میں سب دیکھیں گے عزت رسول اللہ کی۔ لا ورب العرش جو جس کو ملا، ان سے ملا۔ بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی۔ تجھ کو اور جنت سے کیا مطلب، اے منکر دور ہو، کیونکہ ہم رسول اللہ کے، جنت رسول اللہ کی۔ اے بلبلان غنچہ گلزار احمدی، صلوا على محمد۔ محبت سان پڙهايو صلّي اللّٰه عليڪ يا ڪافي جماعت آ سستي به ڪافي اٿو. توهان جو وڏو ڪونهي هڪڙو مولوي وڃي ٿو وري ٻيو ٿو اچي ٿڪجي پيا آهو الائي ڇا ڀلا جيڪي ٿڪجي پيا آهو سي هٿ ته مٿي کڻو. هوشيار آهيو ٿڪا ڪونه هو. باقي جي محبت ۽ عشق ۾ جنهن ۾ آيا هو ان ئي محبت سان اهو عقيدو رکي ته اسان جي صلات گنبد خضرا ۾ آقا ٻڌن پيا. حضور جي هڪڙي نگاهه پئجي وئي ته هن دنيا ۾ تنهنجا ٻيڙا پار ٿيندا. وڏي آواز سان يقين ڪامل سان سهڻي نبي تي صلات پڙها صلّي اللّٰه عليڪ يا. محترم المقام علماء ڪرام بزرگو دوستو! الله جل مجده الڪريم جي فضل ۽ مهرباني سان اڄوڪي هن سالياني عرس مبارڪ ۾ هن فقير جي ۽ اوهان جي حاضري لڳي آ. دلي دعا ٿي ڪجي الله تعالي ساداتن سڳورن جي ان ڪوششن کي، ڪاوشن کي پنهنجي دربار ۾ قبول ڪري. ۽ انهن جي مريدن غلامن کي الله جل مجده الڪريم ٻنهي جهانن جون ڀلايون نصيب فرمائي. تقرير ڪا ڊگهي يا لنبي ڪرڻ جو ارادو ڪونهي. حافظ صاحب ڏاڍي سٺي انداز جوش ۽ خروش ۾ اوهان کي تقرير ٻڌائي. اڃا حافظ صاحب جو مان بيمار هان منهنجو بيمار هي ته ايترو ماشاءالله جوش ڏيکاريو اٿئي چاڪ هجي ها ته اسان نوجوانن کي ڇڏي ئي ڪونه ها. حافظ صاحب بيمار هو ته ماشاءالله ايڏو جوش ۽ جي چاڪ هجي ها ته اڃا ته ماشاءالله ڪم گهڻو ٿي وڃي. بهرحال اهو ٿيندو رهندو آ. دير سوير هن تبليغي سلسلي ۾ ٿئي ٿي، جنهن کي به الله ۽ ان جو رسول چاهين ٿا، اهي ويهي ڪري آقا ۽ آقا جي پيارن جو شان ٻڌن ٿا. بنا ڪنهن تمهيدي گفتگو جي قرآن ڪريم مان جيڪا مشهور ۽ معروف آيت ڪريمه هن فقير اوهان جي سامهون پڙهي، الله جل مجده الڪريم ان آيت ۾ ولين جو شان ۽ مقام ۽ مرتبو بيان ڪيو. الله سائين فرمايو، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون خبردار بيشڪ الله جا ولي انهن تي خوف به ناهي اهي غمگين به نه ٿيندا. گهڻا ماڻهو ترجمو ڪندا آهن ته انهن تي ڪو خوف ناهي. حالانڪه گرامر جي لحاظ سان، صرف ۽ نحو جي لحاظ سان جيڪڏهن اهو ترجمو ڪيو ويندو ته ڪئين خرابيون لازم ٿيون اچن. چئجي ته الله جي ولين تي ڪو خوف ناهي معنيٰ الله جي ولين کي الله جو به خوف ڪونهي. ڪو خوف معنيٰ هر خوف نه مان نڪري ويو، لا خوف مان لا خوف ناهي. اتي لا نفي جنس جي ناهي بلڪه لا مشبه بليس ۽ جڏهن قرائن قرينا موجود هجن ته لا مشبه بليس جنس جي نفي نه ڪندي آ وحدت جي نفي ڪندي آ. مطلب هي الله ٿو چئي ته. ولين تي دنيا وارن جو، مخلوق وارن جو خوف ناهي، باقي ورنه الله جا ولي ته خدا جي خوف جو مرڪز ۽ مظهر آهن. انهيء جي ڪري ان ترجمي کان احتياط ڪجي ته بهتر آهي. الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو ته الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. خبردار! بيشڪ الله جا ولي، حديث شريف ۾ آيو آهي، نبي سائين فرمائن ٿا، ان من عباد الله لاناسا ما هم بانبياء ولا شهداء يغبطهم الانبياء والشهداء يوم القيامة بمڪانهم من الله. توهان سنن جي نشاني اها آهي ته توهان قرآن ۽ حديث تي سبحان الله ڪونه چوندا آهيو. يا توهان جي نشاني اعليٰ سين توهان کي خوش ڪري هي نشاني پنهنجون ڏيکاريو ٿا. حديث ٻڌو ته سبحان الله جي صدا اچي، قرآن ٻڌو ته سبحان الله جي صدا اچي. سائين فرمائن ٿا، ان من عباد الله لاناسا ما هم بانبياء ولا شهداء يغبطهم الانبياء والشهداء يوم القيامة بمڪانهم من الله فوالله ان وجوههم لنور وانهم لعلي نور حبيبن فرمايو ته خدا جي بندن مان اهڙا به ماڻها آهن جيڪي نبي ناهن، شهيد ناهن، پر قيامت جي ڏينهن انهن جي مقام ۽ مرتبي کي ڏسي ڪري الله جا نبي ۽ شهيد به رشڪ ڪندا. هڪڙو هوندو آ حسد، ٻيو هوندو آ غبطت. عربي جي لغت جي لحاظ سان انهن ٻنهي ۾ فرق آهي. حسد چئبو آهي ته رب ڪنهن کي نعمت ڏي، ڪنهن تي رب مهرباني ڪري. الله تعاليٰ قرآن ڪريم ۾ ارشاد فرمايو، فرمائي ٿو، قل ان الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. مهرباني ڪنهن جي هٿ ۾ آ؟ الله جي. فضيلت ڪنهن جي هٿ ۾ آ؟ الله جي. الله جي مرضي آ جنهن کي رب چاهي فضيلت ڏي جنهن تي مهرباني ڪري. هاڻي توجه ڪجو ٿورو ٽيم مان گهڻي تقرير نه ڪندس. هڪڙو هوندو آ حسد ٻيو هوندو آ غبطت. حسد معنيٰ ڪنهن کي ماڻهو ڪا شيء ڏسي يار هن وٽ نعمت آ يا ڪسجيس اهو مذموم آ برو آ ۽ ٻي وري هوندي آ غبطت. غبطت چئبو آ ڪنهن وٽ ڪا نعمت آهي نه ته نعمت کي ڏسي دل چوي ته مولا جيئن ان تي ڪرم ڪيو اٿئي ايئن مون تي به مهرباني فرما. حسد برو آ. ڪنهن عالم کي ڏسي، پير فقير کي ڏسي دل چوي سائين ماشاء الله حضرت خواجه باقي بالله امام رباني جو مرشد آ. امام رباني اسان نقشبندين جو پير آ. علامه اقبال وڏو شاعر آ. ۽ جڏهن علامه اقبال جو عروج هو، وڏا وڏا آفيسر مولوي چونس پيا، علامه صاحب هماري باري ۾ ڪوئي شعر بنائيي. علامه اقبال چيو، مان شاعري ڪندو آهيان يا ته الله جي توحيد تي، يا ته مديني جي مير جي شان تي، يا ته الله جي ڪامل ولين جي مقام کي بيان ڪندو آهيان. داتا گنج بخش جي باري ۾ به شعر ٺاهيو اٿس. فرمائي ٿو سيد هجويري مخدوم امم مرقد او پير سنجر را حرم. پاڻهي ته سبحان الله چئو رب مديني پار پٽي وڏا ڏيان ته سبحان الله چئو. ونگار واري نه ويار واري سبحان الله چئو. فرمائي ٿو سيد هجوير مخدوم امم مرقد او پير سنجر را حرم. داتا گنج بخش مزار تي هڪڙو فقير بيهي پيو چوي هڪڙي ڏينهن داتا ڏھ رپيا ته ڏي. داتا ڏھ رپيا ڏي. دوسري ڪمپني وارو ويٺو چي بابا داتا ڏھ رپيا ڪٿان ڏيندا. اي وٺ مان ٿو ڏھ رپيا ڏي. چيو اڙي بابا. ڏنئي ته سهي پر ڄاري به موذي کان. ڄاري به دشمن جي هٿ کان. علامه اقبال ان چوٽي جو شاعر سبحان الله. جڏهن سرهند شريف ويو امام رباني جي مزار تان موٽي آيو ڪنهن پڇيو علامه صاحب آپ ڪهان گئي ٿي؟ چئي ٿو حاضر هوا مين شيخ مجدد ڪي لحد پر حاضر هوا مين شيخ مجدد ڪي لحد پر جو خاڪ ڪي هي زير فلڪ مطلع انوار هر گردن جھڪي جس ڪي جهانگير ڪي آگي الله ني بروقت ڪيا اس ڪو خبردار وو هند مين سرمايه ملت ڪي نگهبان ڪي جس ڪي نفس ڪرم سي هي گرمي احرار. مرشد حضرت خواجه باقي بالله هڪڙي دفعي سندن وٽ مهمان آيا. سائين جن پريشان ٿي هاڻي رات جو مهمان آيا آهن ڪٿي ڪم. ماني کپائڻ وارو هڪڙو ڏٺئي ته سائين جن وٽ مهمان آيا مانيون تيار ڪرائي آيو. قبلا مانيون مون تيار ڪيون آهن اوهان مهمانن کي کارايو. مهمانن ماني کائي بس ڪئي سائين راضي ٿي پيا. فرمايو گهر جيڪو گهرين ٿي مون کان گهر. جيئن حضرت ربيعه کي نبي سائين پيا چون سل جيڪو گهرڻو اٿئي گهر. خواجه باقي بالله به چئي پيو ابا جيڪو گهرڻو اٿئي گهر. چئي ٿو سائين ڇڏيو بس توهان جي مون خدمت ڪئي آ. سائين فرمايو نه اڄ گهر. فرمايو ڀلا توهان جي چئو ٿا ته پوء مون کي پاڻ جهڙو بناء، مون کي باقي بالله بناء. سائين فرمايو ته بابا مون کي 40 سال عبادتون رياضتون ڪندي ٿيا. جهٽ ۾ ڪم باقي بالله ڪٿان ٿيندي؟ چئي ٿو سائين منهنجو سوال اهو آ باقي توهان جي مرضي. پاڻ حضرت خواجه باقي بالله فقير کي وٺي اندر آيا. سبحان الله. ٽن ڏينهن تائين اندر ڪمري ۾، ٽن ڏينهن کان پوء ٻاهر نڪتا، مخلوق نه پئي سڃاڻي. خبر نه پئي پوي ته ڪهڙو باقي بالله آ، ڪهڙو ماني کپائڻ وارو آ. باقي هڪڙو فرق ظاهر هو ته خواجه باقي بالله هوش ۾ هو، ماني کپائيندڙ بيهوش هو. حضرت مولانا رومي رحمة الله عليه فرمائيندو آ، فرمائي ٿو گفته هو گفته الله بود گرچه از حلقون ۾ عبدالله بود. ولين جو گفتو الله جو گفتو آ. مان عرض پئي ڪيو ته حسد ۽ غبطت ۾ فرق آهي. حسد چئبو آ ته ڪنهن کي ڪا نعمت ڏسجي دل ۾ ساڙ ٿئي ان کان اها نعمت کسجي. سائين فرمائن ٿا حسد نيڪن کي ائين کائي ٿو ڇڏي جيئن ڪاٺين کي باهه کائيندي آ. پر منهنجي محبوب ڪريم غبطه جي مذمت نه ڪئي آ. سائين فرمائن ٿا قيامت جي ڏينهن رب جا اهڙا ته ڪامل ولي هوندا جن جي هڪڙي جزوي فضيلت کي ڏسي ڪري الله جا نبي. نبي ۽ شهيد به رشڪ ڪندا. چوندا مولا هي ڪهڙي مقام وارا آهن؟ الله تعالي جي ذات بابرڪات فرمائيندو، اها اهڙي قوم جنهن هڪ ٻئي سان لالچ جي ڪري نه، دنيا جي ڪري نه، مال جي ڪري نه، ملڪيت جي ڪري نه، پئسن جي ڪري نه، هڪ ٻئي سان انهن جي خدا ڪارڻ محبت هئي. اهي مان رب جا ولي آهن، هن دنيا ۾ به انهن جا ٻيڙا پار آهن ته آخرت ۾ به مان رب انهن جا ٻيڙا پار فرمائيندس. جي چاهين ٿو ملي جنت، ڪنڊياري وارا خدا وارن جي خدمت ڪر. ڏاڍيان ته سبحان الله چئو. ڏاڍيان ته سبحان الله چئو. آواز سان ته سبحان الله چئي جوان جا ٻچا ٿي ڏيکاريو. جي چاهين ٿو ملي جنت خدا وارن جي خدمت ڪر. گهري جي رب سندي رحمت خدا وارن جي خدمت ڪر. ڏٺو ڀلاري بي حساب آهي ڀلارن جي غلاميء ۾ ملي ٿو فيض ۽ فرحت خدا وارن جي خدمت ڪر. هنن درسن جو مقصد ڇا آهي؟ محبت رسول، عشق رسول پنهنجي دل ۾ جاڳايو. توهان اسان جو عقيدو آ ته نبي سائين الله سائين جو آخري نبي آ. ڳالهايو ڀاء توهان جو عقيدو آ نه. جڏهن به ختم نبوت تي ڌاڙا لڳا. تڏهن دعوائون ته ٻين ڪيون ته سائين اسان سين ختم نبوت جي خدمت ڪئي آهي پر حقيقت هي آهي ته ختم نبوت جي خدمت ڪئي آهي ته اهل سنت و جماعت وارن. هڪڙي ڳالهه توهان کي چوندس چڙو ته چوانو. ها سائين چڙو ته چوانو. منهنجا سهڻا! اسان هن جماعت کي جيڪو مديني جي مير لقب ڏنو آهي نه، اهو آهي اهل سنت. اسين نه ڪو اصلي شيعا نه ڪو نقلي شيعا. قطعاً نه، اسان جو عقيدو اهل سنت آ، نه ڪو اسين اصلي شيعا نه ڪو اسين نقلي شيعا، اسين سني هون. توهان ڪير آهيو ڪنڊياري وارؤ؟ توهان سني آهيو، توهان کي اهو لقب مديني جي مير ڏنو آ، دنيا اٿلي پئي پر محمد ڪريم جي غلامن کان اهو لقب ڪير نٿو کسي سگهي، هيء جان. وڃي ته وڃڻ ڏي پر محمد جي غلامي ڏئي ڏيکار وي چئو سبحان الله. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري دين علماء اهل سنت. مولانا احمد رضا فاضلي بريلوي جا هي غلام. سبحان الله. هڪڙي همراهه چيو سين توهان بريلوي ديوبندي بريلوي ديوبندي بريلوي ديوبندي ڪري ويٺا سائين مدرسا ها جيڪي بريلي ۾ پڙهي آيا بريلوي جيڪي ديوبند ۾ پڙهي آيا ديوبندي مان چيو نه منهنجي استادن جا استاد منهنجي والد جي استادن جا استاد هڪڙو به بريلي جو شاگرد ناهي. هڪڙو به بريلي جو شاگرد ناهي، باقي مولانا احمد رضا جي غلامي ڏيون ٿا ڇو؟ ڇو ته مولانا احمد رضا جي دل ۾ نبي سائين جي محبت آ، حبيب جو پيار آ، حبيب جي الفت آ. سبحان الله ڏاڍي پياري ڳالهه ٿو ڪري. فرمائي ٿو اهل سنت ڪاهي ٻيڙا پار اصحاب رسول. جاڳو سنيو جاڳو، جاڳو سنيو جاڳو. اهل سنت ڪاهي ٻيڙا پار اصحاب رسول اري نجم هين اور نا. फितरत रसूलुल्लाह की, क्योंकि अर्श हक है मसनद कडियारे वारो रिफत रसूलुल्लाह की। अरे हशर में जाग कडियारे वारा फकीर, हशर में सब देखेंगे इज्जत रसूलुल्लाह की। सल्लल्लाहु अलैहि या وسلم عليك يا حبيب وسلم عليك يا حبيب الله। اسين هون سني، ٽناٽن سني، تون ٿي ويو آهين وچ جي مني، پوء وچ جي منيء کي جيڏي ڇڪيندي تاڏي ويندي آ. اسان جو عقيدو اهو آ جيڪو ابوبڪر سهڻي بيان ڪيو، عمر سهڻي بيان ڪيو، عثمان سهڻي بيان ڪيو. اسين ولين جا غلام، اسان حضرت بادشاهه پير سائين جا غلام. مون عرض پئي ڪيو ته سهڻي نبي جي حديث اوهان جي خدمت ۾ پڙهي، هڪڙي ٻي حديث پڙهان. سائين فرمائن ٿا، نبي سائين کان صحابي پيا پڇن، يا رسول الله من اولياء الله، سائين الله جا ولي ڪير هن؟ سائين فرمايو، خيارڪم الذين اذا ذڪر الله، خدا جا ولي اهي هن جڏهن انهن جي صحبت ۾ وڃجي، انهن جو ديدار ڪجي، انهن جي چهري تي نظر پوي، الله ياد اچي وڃي، ڇو ته انهن جي نوراني نگاهه ۾ رب اهڙو ته پاور رکيو آ جو مون جهڙا ڪئي ڪميڻا الله جي ڪامل ولين جي نگاهن سان سڌري پوندا آهن. سبحان الله. حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي راشدن سائين جي دربار. سبحان الله. سائين ويا هيڏي ٽنڊي جان محمد ڏي پير سائين بادشاهه. ٽنڊي جان محمد کان پريان رات جي ٽيم تي تبليغ لا ويا. سائين جو اتي پهتا ته اتي هڪڙو وڏو ڌاڙيل هو بخش علي ٽالپر. رات جو چيائين پنهنجي ڇاڙتن کي، روان رات پير آيو آ اتر کان، گهوڙا اٿس ڏاڍا ڀلا. ڇو ته مولوين ۽ پيرن جي سوارين تي مڙئي ماڻهن جي نظر گهڻي هوندي آهي. چي سائين مولوي وري ڪار تي. مان چيو واهه ري پٽ، مولوي گڏهه تي چڙهي ته ٺهي ٿو. چي سائين مولوي وري ڪار تي، هي ڇا جي فقيري آهي. خدا توهان جو اڇو منهن ڪري مولوين ۽ پيرن کي ته اڃا توهان ڪارون وٺي ڏيو ته چڙهي گهمن دعائون ڪن ته پير صاحب سائين روضي ڌڻي رحمت الله عليه جي گهوڙن تي نظر پين. بخش عليء ڇا ڪن کي چيو ته رات ٿيندي سائين سمهندو گهوڙن کي ڏينداسين گهمرو. سائين جن جو آرامي ٿيا بخش علي رات جو آيو گهوڙا ڪاهي پاڻ پير سائين وارو گهوڙو. ڇاڙتن وري فقيرن وارا گهوڙا ڪاهيا. سائين جن آرام ۾ هن. سبحان الله. سڄي رات بخش علي هليو. پنهنجي پر ۾ ته بخش علي چئي پيو ته مان بدين به ٽپي پيو آهيان. پر فجر جو ٽيم ٿيو ڏسي ته اڃا اتي جو اتي بيٺو آهي. سبحان الله. مولانا رومي رحمة الله عليه. فرمائي ٿو اولياء را هست قدرت از اله تير جست هي باز گرداند زرا. ولين کي ايتري طاقت آ جو بندوق مان نڪتل گولي به واپس ورائي سگهن ٿا. بخش علي پنهنجي حساب سان سڄي رات هليو. صبح جي ٽيم تي او ڪنڊياري جا غيرتمند سني جاڳي جاڳي پير سائين روضي ڌڻي جو شان ٻڌ. حضرت پير سائين روضي ڌڻي بادشاهه رحمة الله عليه فجر جي نماز پڙهائي پنهنجي خليفن کي درس پيا ڏين، مون جهڙي مولوي جي گاڏي وڃي ها ته فجر به وڃي ها. پريشاني سائين جن کي ڪا پريشاني نه. حديث جو درس پيا ڏين. بخش علي موٽي آيو. دل ۾ سوچي ته هي جهڙو تهڙو پير ناهي. روضي ڌڻيء جي رمز ۾ جو ٿيو فنا سو فقير آ. هي منهنجي والد صاحب سائين ٺاهي. سائين چوي ٿو فقير تان ان کي چوندو آهيان جيڪو چڙا پائي ڪٺا ڪولا ٻاجهري وڏو فقير آهي. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪر ڀنگ جي ڪٽلي چٽ. اهو سي فقير آ. سائين توهان ٻڌايو ته فقير ڪير آ؟ چئي ٿو روضي ڌڻيء جي رمز ۾ جو ٿيو فنا سو فقير آ. او راشدن جا غلامو! ان کي نه ڪا پرواهه آ، جنهن جو هي پيارو پير آ. چيسين ڀلا ٻڌاء ڪير آ محمد راشد روضي ڌڻي؟ پٽ ڌڻيء جو پيارو پٽ محمد راشد نالو سندس محمد راشد نالو سندس پيء ٿيو شهيد ته پٽ نبي جي عاشقن جو امير آ. بخش علي آيو سائين مون کي معافي ڏيو. پر معافي ڇا جي؟ تو گهوڙا پوڪايا ها. رب مون کي پهريان ئي ٻڌايو ته بخش عليء کي ولايت ڏجان. بخش عليء کي ولايت ڏجان. اچ پڙھ لا اله الا الله لا اله الا الله جي مجاز وري هزار ڀيرا پڙهجان الا الله الا الله وري هزار ڀيرا پڙهجان الله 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 وري هزار ڀيرا پڙهجان هو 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 بخش عليء جڏهن ذڪر کي پچايو، حضرت پير سائين محمد راشد روضي واري رحمة الله تعالٰي عليه خلافت به عطا ڪيس، پر عام خليفو نه هو، جڏهن بخش علي جنگلن ۾ هلندو هو ته حضرت پير سائين روضي ڌڻيء جي فيض جو ايترو ته ڪمال هيو جو هزارين ماڻهو بخش عليء جي پويان ذڪر جون دوارون هڻندا ها. پير سائين روز ڌڻي ويا ٿر جي پاسي. طبيعت ٿوري خراب ٿي پئي. پر فقيرو، جي سائين، هتي ڪو ڪافن پڙهڻ وارو هجي ته مون وٽ وٺي اچ. وٺي آيا هڪڙو جزئي ڪافيون ته پڙهي ٿو پر پڙهي ٿو سارنگيء تي. فرمايو نه سارنگي منهنجي محبوب جي شريعت ۾ حرام آهي. سارنگيء تي نه باقي هم پڙهي. واه واه پير سين روضي ڌڻي تنهنجو شريعت تي عمل. سبحان الله. سارنگيء تي نه پڙهندو. چيسين هونء مان پڙهي نه سگهندس. فرمايو جيترو پڙهين پڙهه پر مان پنهنجي ناني نبيء کي ناراض نه ڪندس. روضي ڌڻيء کي مان ڏسان، آهيم آرزو، آهيم آرزو. اڄ هي ٻچا ويٺا اٿس، هنن کي چئو ته توهان کي ديدار ڪرائي ته ڪرائيندو، پار ٿا ڪن اسان جي سائينء کي. ۽ چيو روضي ڌڻيء کي مان ڏسان، آهيم آرزو، آهيم آرزو. سندن جلون کي مان پسان، آهيم آرزو، آهيم آرزو. صدر مان سائين سردار شاهه سان ويٺو هوس، وري هڪڙي صورت تي نظر پئي، مان سائين کان پڇيو، سائين هو ڪير آهي؟ سائين چيو سائين اسان جو ڏاڏو آ سيد امام الدين شاهه. سبحان الله. ائين نه سائين؟ جي سائين. ها مان چيو ماشاء الله سبحان الله شينهن جا ٻچا به شينهن ٿيندا آهن. گل ته ان کي چئبو آهي نه مشڪ ان کي چئبو آهي. پاڻ نه ٻڌائي ته مان مشڪ آهيان پر ان جي خوشبو مان خبر پئجي وڃي ته مشڪ آهي. توهان ڪاملن جي دامن ۾ هٿ وڌائڻ سهڻا. اي پير سائين روضي ڌڻي ڪا مشڪري عام ڳالهه ناهي. عام ڳالهه پير سين روضي ڌڻي عام پير ناهي، ڪامل پير آ. ۽ جن جن به روضي ڌڻي جي دامن ۾ هٿ وڌا، در کان هڪڙو فقير اچي پيو درگاهه پير شريف ڳوٺ شريف ۾. رستي کان ويندي ويندي قبرستان هڪڙي کان لنگهيو ته قبرستان مان هڪڙو مردو ٻاهر نڪري بيٺو. مون کي چيائين ته ابا مون کي پير سائين روضي ڌڻي وارو ذڪر ته سيکار. مان چيومانس سائين پير سائين روضي ڌڻي جي ذڪر جي توکي ڪهڙي ضرورت، ايڏو ته شان اٿئي جو قبر کان ٻاهر نڪتو بيٺو آهين. اڃا به توکي پير سائين روضي ڌڻي جي ذڪر جي ضرورت آهي. پر مون کي اجازت ناهي، مان وڃان ٿو درگاهه شريف تي، اتي اچجان سائين کان ذڪر وٺجان. چئي ٿو مان وري اتي ويس، مون کان ڳالهه ذهن تان لهي وئي، پير سائين روضي وارا بادشاهه ويٺا ها، مون کي ڏسي فرمايو فقير! خير سان اچي وئين، پر ان قبرستان واري جا ته حال احوال ڏي. قبرستان واري جا حال احوال ته ڏي. مان چيو سائين معلوم سڀ اٿو. پاڻ فرمايو تو ذڪر نه ڏنو، مان روضي ڌڻي اتي وڃي ان کي ذڪر ڏئي آيو. سبحان الله. هي روضي ڌڻي جو شان ۽ مقام آهي، جن جي جلون کي ڏسي ڪري راڄن تي الله ڪرم جا ڪڪر وسايا. پر روضي ڌڻي سني آ، تون ان جو غلام به سني رهه. نالا مٽائجان ڪڏهن نه. هٿ مٿي کڻي چئو ته مان ڪٽر سني هان، مان عاشق رسول آهيان. انشاء الله ان ئي دامن سان متعلق رهندي الله ڪندو هتي به تنهنجا ٻيڙا پار ٿي ويندا، قبر قيامت ۾ به ٻيڙا پار. باقي نبي سائين جو شان آ، عالم سڳورا ايندا. هينئر خصوصي خطاب ڪرڻ جي لا سنڌ جي مشهور ۽ معروف شخصيت، مصنف ڪتب ڪثيره، عالم باعمل پير طريقت حضرت قبله دلبر سائين چئو سبحان الله جنهن مرد مجاهد دين جي ٿوري ٽيم ۾ وڏي خدمت ڪئي آ، انهن جا صاحبزادا توهان سان خطاب ڪندا. مان گهڻو ڪري لنبي تقرير جو به قائل ناهيان، مختصر تقرير جو ۽ حاجي غلام نبي مهيسر جو هي شعر پڙهي توهان کان موڪلايان ٿو. حضرت جي منهنجي محبوب جي تعريف لکين ڳائيندا. اسان جهڙا ڪميڻا پتلا به ويندا ته وري ٻيا ايندا. منهنجي محبوب جي تعريف لکين ڳائيندا. هڪڙا ويندا جي مري جلد وري ٻيا ايندا. هٿ ته مٿي کڻ جوان جا ٻچا. منهنجي محبوب جي تعريف لکين ڳائيندا. هڪڙا ويندا جي مري جلد وري ٻيا ايندا. منهنجي محبوب جي تعريف لکين ڳائيندا. جي حبيبن جا ثنا خوان سي کٽندا نه ڪڏهن. جي حبيبن جا ثنا خوان سي کٽندا نه ڪڏهن. صدقي سائينء جي اهي به لنگر کائيندا. او ڪنڊياري وارو! منهنجي محبوب جي تعريف لکين ڳائيندا. هڪڙا ويندا جي مري جلد وري ٻيا ايندا. منهنجي محبوب جي تعريف لکين ڳائيندا. اسيون اهل سنت اسان جي هڪڙي اک آ نبي سائين جا صحابي. سبحان الله. ٻي اک هن مصطفيٰ جا اهل بيت. هڪڙي چيو سين سڄي ڪهڙي کٻي ڪهڙي. سڄي ڀلا توهان ڪنهن کي ٿا سمجهو. مان چيو سڄي کٻي آهي ئي ڪانه. اسان وٽ مصطفيٰ جي اهل بيتن جي به اهميت آ ته نبي جي صحابن جي. هي جيڪي نبي سائين جا ٻچا ويٺا آهن نه سائين، تفسير مظهري ۾ علامه ثناء الله پانيپتي لکيو ته راڄن کي مصطفيٰ جي ٻچن جي تعظيم ڪرڻ جي ڪري ولايت ملي. هنن جي اهميت آ. مولانا احمد رضا جو ڀاء آ مولانا حسن رضا. ڏاڍي سٺي ڳالهه ڪئي اٿس. چئي ٿو بي اجازت ان ڪي گهر جبريل ڀي جاتي نهين. اي سبحان الله توهان جي ٿڌي آ سائين تقرير توهان کي ٻڌائيندو ڏاڍا گرڙ ڪري چئو سبحان الله بي اجازت ان ڪي گهر جبريل ڀي جاتي نهين اري بي اجازت ان ڪي گهر جبريل ڀي جاتي نهين اري قدر والي جانتي هي عز و شان اهل بيت. اهل بيتن جون گهڻا گستاخيون ڪبيون. مديني جي مير جي مٽر جون گستاخيون. چئي ٿو اهل بيت پاڪ سي گستاخيان بي باڪيان اهل بيت پاڪ سي گستاخيان بي باڪيان اري لعنت الله عليهم دشمنان اهل بيت. اسين نبي جي صحابن جا به غلام، نبي جي ٻچن جا به غلام، آقا جي ٻچن جي غلامي ڏيڻ وارا آهيون، انشاء الله الرحمٰن انهن ٻنهي جي صدقي ۾ هتي به ٻيڙا پار ٿيندا، اڳتي به ٻيڙا پار ٿيندا، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون انهن تي خوف به ناهي، غمگين به نه ٿيندا آهن، يا الله تنهنجا ولي ڪهڙا آهن؟ فرمائي ٿو ٻي جڳهه تي والذين يبيتون لربهم سجدا وقياما جيڪي راتين جون راتيون الله جي عبادت سجدو ڪندي قيام ڪندي گذاريندا آهن، يا الله تنهنجي ولين کي ڪهڙا مقام ملندا؟ فرمائي ٿو وازلفت الجنة للمتقين غير بعيد هذا ما توعدون لڪل اواب حفيظ من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ادخلوها بسلام ذلک يوم الخلود لهم ما يشاءون فيها ولدينا مزيد. قرآن تي ته سبحان الله چئو الله مديني تان اچي الله توهان کي خوش ڪري اچڻ ويهڻ توهان جو قبول ڪري الله تبارڪ و تعالي سائين سيد پير سائين روضي ڌڻي جي ٻچن جي صدقي اسان جهڙن تي به ڪرم ڪري مهرباني ڪري الله تبارڪ و تعالي توهان کي ويهڻ جي توفيق ڏي سائين دلبر سائين جا صاحبزادا شهزادا پاڻ به بهترين عالم آهن ۽ نوراني خطاب سان اوهان جي دلين کي مدينو بنائيندا. الله تعالي توهان کي ويهڻ جي ۽ سائين جن جي ملفوظات مان مستفيد ٿيڻ جي توفيق عطا فرمائي. نعت ها سائين بس ويٺا آهن دير ٿي. نعت جي همراهه فرمائش ڪئي آهي جي چئو ته ٻڌايانو نه ته پوء گاڏيء کي اڳتي هلايان. چئي ٿو نام محمد. ڪتنا ميٺا ميٺا لگتا هي. ادب ڪر نبي جي نالي تي. محمد کي چوندو هي ممو. حسين کي چوندو هي حسو. حسن کي چوندو هي حسو. دماغ کي جهنجهوڙ ڪنهن جن نالن کي ٿو کارائين. اڄ نبي جي نالي جي منقبت ته ٻڌ دل کي ٺار. نام محمد ڪتنا ميٺا ميٺا لگتا هي. هتان هلون مديني سائين سيد. سائين منور علي شاهه، سائين سردار علي شاهه، سائين جو نالو ٻڌايو سائين. سائين علي اڪبر شاهه بادشاهه گڏ هجڻ، سائين مٺل سائين گڏ هجي ۽ هلون مديني. پر ڪهڙي انداز ۾ هلجي؟ لب پر نغمي صلي الله ڪي. رسول. اتي وڃي پٺي ڏئي فوٽو ڪڍرائڻ وارا، اتي وڃي نبي جي مواجهه جي سامهون جوتن کي کڻي بيهڻ وارا، ادب جو مقام. مشوري شريف وارو جوان سائين محمد قاسم مشوري چئي پيو مديني ويس، قرآن کوليو ويٺو آ، تلاوت پيو ڪيان. تلاوت ڪندي ڪندي ائين ڏٺم ته هيئن ٻلي پئي هڪڙي اچي. مان چيو يار اڄ هيئن ٻلي پئي اچي، هيئن ڪبوتر قرآن کي بند ڪيو، مون چيو اڄ سرڪار جي حرم جو منظر ڏسان. سبحان ٻلي ٻچندي آ ڇتي هوندي آ، پر جڏهن رسول الله جي حرم جي ڪبوترن جي ويجهو آئي ته اها ٻلي پنهنجي اسپيڊ کي گهٽائي ٿي. آهستي آهستي ٿي هلي. مشورين واري سائين فرمايو ته بابا ان دربار جو ته ٻلين کي به ادب آ ۽ ماڻهو ادب نه ڪن. لب پر نغمي صلي الله ڪي هاٿون ۾ ڪشڪول. اڄ تصور ته ڪر. لب پر نغمي صلي الله ڪي هاٿون ۾ ڪش لب پر نغمي صلي الله ڪي هاٿون ۾ ڪشڪول اري هاٿون ۾ ڪشڪول. اتان وارا ملائيشيا وارا انڊيا وارا ڇا چوندا ديکو تو ديکو تو ديکو تو سرڪار ڪا منگتا ڪيسا لگتا هي. غوث قطب، سنڌيء ۾ چوندا آهن نه ڇيڙ مل اردوء ۾ نه ڇيڙ ملنگانو. اسين هون نبي جي حرم جا ملنگ. سبحان الله. غوث قطب ابدال قلندر سڀ ان ڪي محتاج. جاڳجا پڇاڙيء وارا. غوث قطب ابدال قلندر سڀ ان ڪي محتاج. اري سڀ ان ڪي محتاج. هتان جو به داتو گهڻا ئي داتا حضرت داتا گنج بخش رحمة الله عليه ڪرجي ٿو تيرا داتا ميرا داتا ڪنڊياري والون ڪا داتا تيرا داتا هر داتا ڪا داتا لگي هي. مدينو نصيب ٿئي نه مديني ۾ ادب ڪر، حبيبن جي حرم جو لحاظ ڪر، اتي بي ادبي نه ڪر، نه ته ڀٽائي صاحب رحمة الله عليه وڃي پيو مديني، پوء مديني جي تياري ڇو ڪئي، هڪڙي ٻڪري اسپيڊ ۾ ٻڪريون وڃن پيون، پاڻي پيتو وري پاڻيء ۾ ئي پيشاب ڪيو، سائين فرمايو ته سڪ ته ڏاڍي هين پر بي ادبي ڪري ڇڏيو، ائين مديني ۾ وڃي بي ادبي نه ڪجان، آقا جي دربار جي حاضري ائين ڏي جيئن ابوبڪر صديق ڏني آ، عمر فاروق ڏني آ، عثمان غنيء ڏني آ، حيدر ڪرار ڏني آ، پر ائين حاضري ڏي جيئن ڪربلا جي ٽيم تي ويندي ڪربلا جي سردار حضرت امام حسين نبي جي مزار جي حاضري ڏني آ. السلام عليڪم.